ጸጋና ሰላም ይብዛሕልኩም ከመይለኹም ክብሪን እግዚአብሔር ናምላኽና ይኹን ለመውን ቃል እግዚአብሔር መልእኽቲ ከምቲ ልመድ ሒዘልኩም መጽየለኹ ዝመደብና እዚ ረቡዕ ኩሉ ግዜ ካብ ሰዓት 1 እስካብ ሰዓት 2 ናይ ምሸት ዝመሓላለፍ ብደደቢት ሚድያ ሳተላይት ከምኡ ድማ ብአሜን ቲቪ ዩቲዩብ ቻናልና ኣትዮም ድማ ሰብስክራይብ ሼር ላይክ በርዎና ኩሉ ንኽበጽሕ እግዚአብሔር አምላኽ ይባርኩም። لما أنت حبيرنا نريو بزعبا ناي مودة عالم ملكتات انتاي زبل نجار كان رينا مودة عالم ملكتات انتاي مودة عالم كريم انتقينو مودة عالم دهر داقينو كافتي قويتا يسكرسوس تزارهم ناي مودة عالم ملكتات دهر داقينو مكعام بفلاي قويتا يسوس كريستوس نمنتايو سلمودة عالم عطبيقو ملكتاتون سلمودة عالم استزارولون كند مغنياتون حبينا كنرئينا مالتي ماتيوس ونجيل مراف إسران 4 قاو كثر سلسة جميرو كم زيبل نكزابر قال كان ببي أو دور الزيتي تقميتون تلو دك مزامر تنوين تومنا وقربي لهم زي ما عزيز زقون ناي ممس أخان ناي عالم مودة أتان ملكتون كا انتا أيوسكي نقرن نايلهم تأيقوا ناي مجمريا دك مزامرت نقويتانا مدحينا يسوس كريستوس بزعبا ناي مودة عالم ملكتون كم ادما بزعبا ممس قويتانا مدحينا يسوس كريستوسن ملكتاتو انتايو اسكي نقرن نايلهم كحتو وقلو كتئي او وقلوينا نرئينا مجمريا مالتي يسوس كعا كمزي بلهم زخوانا سب كيسعتكم تتنكو أنا كريستوسينا ولو بزحات بسمي كموسيوم نبزحات ون كسعتي يوميون أبزي تنين مجمريا ويتايس كريستوس لك أمزامرت بزحاتتو مغنيات كافتي ناي مودة زمن ويكع ناي مودة عالم ملكتاتون ناي قويتا مساعات ملكتاتون حدا ما نمسب كيسعتكم تتنكعوا إلي جمر قويتا يس كريستوس ما نمسب كيسعتكم ويخعزخون سب كيسعتكم تتنكعوا تاي مالتي مساعات زخون سب كيسعتكم تتنكعوا إلون دك أمزاور تغتنكعهم كله تناي مجمريا انتايلوم أنا كريستوس يناولو بزحات بسمي كمسيو أنا كريستوس يناولو بزحات بسمي انتاغوريوم كمسيو أنا كريستوس سبات بعلم سين تايولو مالتيو أنا إيا كريستوس يلوم كمسيو مزينا يمودة زمن ملكتي كريستوسي مدحانيت إيسوسي مدحانيت يلوم زي خونو زموسسي أنا بعلي كريستوسي أنا بعلي يسوسي يلوم كموس يوم نايمود أتا زمن ملكت نايمود أتا عالم ملكت كافت حدا أنا كريستوسي يلوم بسمي كموس يوم يزو بسمي كموس يوم كاو قصيلو بتعمز قرب نقر نبوزحاتون كسعتي يوم نبوزحاتون داقور يوم كسعتي يوم زي نايمود أتا زمن سبات بعلم أنا إيا كريستوس يلوم يموتو أنا إيا كريستوس يلو كمس يغني بسمي كموتيو نبزحاتون كسعتيهم سلازي ما نمسب كي يسعتكم تايغوري ول تتنقعوا أمودة زلم أمودة زمن كي تسعت كي تتعلل تتنقع إلو ويكعا تتنقع إلو بيتيس كريستوس تأزازكم كله ويكعا كتنقعهم كله إنا نري زي مسبلة ناي مودة عالم ملكت ناي قويتانا يسوس كريستوس مساعات ملكت اتخال اي وقئن ورا وقئن كتسمعيكم ما نمسب سأليو خقريون زي خل تماليو خقريون زي خل كفت أبقدني زولو ناي مودات عالم ملكتون ناي مساعتي ملكتن إلو قويتا فابستزار ودما وقئن ورا وقئن كتسمعهم إيبن بزيزي بزعوا وقئن ورا وقئن زي سمع سبيل أمن لعالم حجي بزيزلنا يو 21 كفل زمن
بزعوا وجئن وروجئن أمل العالم يسمع إزاي سقيلو زخانة فانا سقيلو زما سايكونا بناي سبات سحتت بناي سبات بأسي بناي سبات ناي استفرالي أنا خسعر وي أنا خشنف وي أنا خدز بمال زمس طرح أيكونا هما يمثل مالتي وانا نجرجن قويتا خابستا زارو ناي مودات على ملكت حدا وجئن ورا وجئن كتسمعهم يجي حجي بزعا وجئ زي يسمع بزعا ورا وجئ زي يسمع أمل علم يلن إزي ناي مودات زمان ملكت يلو قويتا خابز تزارو حدا تخاليد ما أستوعلو كاوعتا يقولو عايت دنقصو يب أستوعلو مستوعلي لكاي أي تدنقص ناي موداتا زمن ملكت بزعوا وجئن ورا وجئن كتسمعها قن أي تدنقص أستوعل لي لقيتها مالت عواتي بزي بزح زدانا قسم بزح سنبد سب بزح تفلالي فرحة دنقاتين زرعيو بزح سب يمل على نقر قن زيك خون قدني بالقويتا يسوس كرسوس ازيك خون قدني وجئن ورا وجئن كتسمعهم وجئن ورا وجئن كتسمعهم كاو دحريتا يلو أستوعلي تدنقص مسألة إذ كله برقص كخونيو إذ كله برقص كخوني بقى برقص وجئن ورا وجئن كتسمعوا كخوني أنا أي خريستوس نولون بسمي كموتيهم نمزحاتهم كسحتيهم إذون كخوني مغنياتو ناتي مسات نيمود داتا على ملكت سلازخانة ملكت سلازخانة إذون لكخون قدنيل أنت خوانا موداتو شعو أيكونا هنيل إيش مع زداي زي ملكت يجيب لنا له ملكت كاريو خمزلو تجزي كاريو خمزلو تزمن كاريو خمزلو مساعات كاريو خمزلو نيمود داتا علم نيمود داتا زمن كم زخانة زمن كم زقاربة ملكت يو نجرجن موداتو شو أيكونا هنيل لنا دحراي وردي لخ عمل سيه ولا له كم رأينا قطر شو عتا هزبي أبلعلي هزبي كل علي هزبي أبلعلي هزبي كل علي كالي نيمود أتا الزمن ملكت تنايم الجمريا أنا يا خريستوس ناولو بسمي بزحاتكم وطيهم وبزحاتهم كشعتيهم اتغالي وقئن ورا وقئن كتسمعكم السارساين دقنا هزب بلعل هزب اختسي يزيون ناتي نايمود أتا ناتي نايم نسعة ويكع نايمود أتا زمن ملكت ايو انتاي هزب بلعل هزبي خل علي زحاد هزب افتحاد هزبي زحاد بهير افتحاد بهير هزبي عبلعل هزبي كل علي ازي نايمود أتا زمن ملكت يبلنا نايزيابيرك كندي سباتينا نزين ردا كندي سبات نخون نزين فلت كندي سبات نخون بدنقاط أب فرحي وشتن نبر مغنياتو أتي إغزيابير زولو أتي قويتا زولو جن يخون كم زلو كندي سباتنا نردا قويتا زتزارو نحرد أتردينا ناي مودة أتا زمن ملكة مهانو نحرد أتردينا حقا انتاي كنقبر كم زقبأنا نموسان وني زتعملنا مخنياتو زيابير تاي كنقبري زمخرنا مودة زمن اندحر أخوينو ملكتاتو اندحر دارينا كاو قصيلنا انتاينا كنقبر زقبأنا انتاي كنقبر خايبزير زدلي ببيخن كيد كإكزيابير زدلي نام من كنقرب كيو أملاخ زدلينا زيابير المسكن سلازي هزبه بلعل هزبي منقستو ونبلع لمنقستي كل عالم زي زير داسم مكمل عليهم زحاد منقستي افتح هذا منقستي كل عالم زحاد منقستون افتغالي منقستي كل عالم منقستي أبلع لمنقستي زل عالم ازي ونا يموداتا زمن ملكتي حجي امولا علم النهردا تريها ليكم تحاد منقستي تحاد منقستي العالم تحاد منقستي تحاد منقستي اللعل تحاد منقستي تحاد منقستي يلعلو
قلبت زبل عالم أبزح الساعة نريو زلنا قرازة أتو عالم دنقرقر زبل عالم وسبسب زبل عالم كله نريو زلنا تحادف كم معس تغيروا أكل دمس أكلين ورن أكل دنا بزها جرزي أين ورتن أكل هاجر ده على العلزي آن صبقين ورتن تايدا حجب العليات الساعة تايدا حزت حنت العليا خمسة جيران نقوله بملو الزي هياو نجزيا بهير قال ويتا يسوس زتزارو قال كفتسم كخون قدني خمسة ولا بقالو يخون سلزلي نزيق عندنا حزب بالعلي حزبي منجست بالعلي منجستي كل عاليوزي نيمود أتا زمن ملكتات يزول ويتا أقدمو زتزارو نس يزقون زلبز الساعة سلازي منجست بالعلي منجست تزل علون حزب بالعلي حزب تزل علون أشتوعلون برتاي تقولوا أي تبدنا قصو تزمانيهم تستوعلوا زلكم قال እግዚአብሔር ይፈጸም ከም ዘለኦም ተስተውዕሉ ዘለኩም ካብዚ ዝተልዓለ ድማ ንህይወትኩም ከተዘጋጅዋ ንህይወትኩም ከተዳልዋ መንገዲ ምድሓን ክትፈልጥ መንገዲ ጽድቅ ክትፈልጥ ናይ ዘላለም ህይወት ክትረኽበሉ ትኽእል መንገዲ ምን ክትርዳእ ኣስተውዕሉ እምበር ኣይተሰንብዱ እዚ ኩሉ ክኸውን ግድን ይብል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብርና ኣምላኽ ይሁን ስለዚ ህዝቢ ብልዕሊ ህዝቢ መንግስቲ ብልዕሊ መንግስቲ ክልዓል ይመስለ أبز تفلالي بوتا دما تميتن فيران من كتكات مدرن كوني فيرا مالت حمام قوم دما تميت من كتكات مدري أبز تفلالي بوتا ما كخوني بتعم زجر أبز تفلالي بوتا أبز تفلالي عدي أبز تفلالي هاجر من كتكات مدري كخوني تميت كخونيو فيرا كخونيو إذا تميت الفيران من كتكات مدرن زخون نايمود داتا علم نايمود داتا زمن ملكتي لقويتا كاوزا أمتهم ملكتاتي كاتيلو انت إذن إذا كلو يبن نايمجم مرتا مت ويك عن كلولاو يبن نايمجم مرتا كلولاو لك حانتا أدو قدمي مولادا قدمي تركلنيا حرسي حزوا قتولد توصحلوان قدمي زولو ناي مت غزي زبحال وي كاع ناي قلولاو غزي زبحال غويتا لكع بخمس يمثلو ازي ناي مجمريا قلولاو يولو بمحرنيا دما ناي مجمريا مت يولو معناتي سلازي ازي ناي مودات الزمن ملكتات زيهم كونو قدن يبل زيابير مسكن بتقوانتي افتناي مودات الزمن افتناي ميقرشا زمن ملكت بتقوانتي نمكر حلفهم كوخمن كقتلكمن يوم بزي حز غزي سبيبوت زموت سب زتفلالي أو العلي سبنا بجكانة قدم سب حاميمو سيرمو سبات النحر زغيرو قينا منقص نسخاون كيد كأخا تحقس نسخاون كيد كأخا تفان أبزح الساعات أمل على من حرداريهم قصري كندي مويتو 300 ديوم 60 ديوم 50 ديوم 100 ديوم سلومي كم قرش زغصرلو غزي زبصحلو وان كندزي مويتو لك قطري او قطر التقرات تدورلو زمن زبصحنالو مخنيات انتاي اندحردايلكمني ازي ناي ميقرشا زمن ملكت سلازخونه كفصم كع قدني سلازبله ويتا ايو امول عالم زقاوم زلو تلازح حواتي نزم الاختزي تسمعوا نزي فيديو زي تكتاتلو ابغزاون كنكم حجي ازي سات لاي تكتاتلو زلهم ناي مدحان معلتي لومي يبلنا اغزابير صباح غزير يزفلتا قصال ورح غزير يزفلتا
ቀጻለ ዓመት እግዚአብሔር ይዝፈልጣ ስለዚህ ናይ መድሓን መዓልቲ ሎም እንተኾይኑ እቲ ዘመን እውን ዝምልክታት ጎይታ ዝበለ ሁሉ ናይ መወዳእታ ዘመን ቀሪቡ ከም ዘሎ እንድሕር ዳ ተረዲእኻ ኢኻ ቃል ኣምላኽ ተንብብን እንድሕር ዳ ሃሊኢኻ ኣብ ህይወትካ ለመዓልቲ እቲ ዝዓበየ ውሳነ ይወስን ዝዓበየ ውሳነ እንታይ እዩ بحقيقة مغنيات كبصحك ካብ ዝነበረ ናይ ዘላለም ሞትን ቅጥዓትን ፍርድን بكريستوس ኢየሱስ አሚንካ ምምላጥ ምድሓን ናይ ዘላለም ህይወት ምርካብ ጽድቅ ምርካብ እግዚአብሔር ዕድመዩካ እግዚአብሔር ዕድመዩኪ እግዚአብሔር በሰዓት እዚ ዕድዩካ ናሎ እዚ ናይ አምላኽ ጊዜ ናይ እግዚአብሔር ጊዜ ተጠቀመን ጊዜ ካይተባኸን መወዳእታ ዘመን ቀሪውል ናይ መጨረሻ ዘመን ቀሪውል ጎይታ ክመጽ ስለዚህ በዛ ሰዓት እዚኣ ዓብይ ውሳነ ወሰን እቲ ውሳነማ ሓደ ነገር ምድሓን ብኻሊ በከተል ምድሓን በክርስቶስ ኢየሱስ ጥራሕ ሰብ ካብ ክርስቶስ ወፃ ክድሕና ይኽእል ካብ መዳን ያለም ወፃ ክድሕና ይኽእል ዝደለኻዮ ዓይነት ነገር ተትድርድር ዝደለኻዮ ዓይነት ነገር ተተቕምጥ በፍጹም ብኻሊ ምድሓን የለን ኣብ መጽሓፍ ቅዱስ በከለይ ድሓኒ ዝብል ኣብ ዝቃል ኣምላኽ እዚ ይንረክብን እዩ ምድሓን በሓደ ወዲ ኣምላኽ በኢየሱስ ክርስቶስ ጥራሕ ስለይኻ ዝሞተ ስለይኻ ዝተሰቕለ ስለይኻ ደሙ ዘፍሰሰ ምእንተ ኃጢአትካ ምእንቲ በደልካ ኣብ ቀራንዮ መስቀል ተሰቂሉ ደሙ ዘፍሰሰ ስጉ ዝተቆርሰ ዝሞተ ዝተቀብረ ሞት ስዒሩ ሞት አሸኒፉ ብሳልሳይ መዓልቲ ዝተንስአ ኢየሱስ ክርስቶስ ንሱ ከምዚ ልካ ጎይታ ከምዚ ልክ ባይት አሚንካ ህይወት አለካ ባይት እዚ አሚንካ ህይወት ይብልካ እቲ ባይ ዘአምን ናይ ዘላለም ህይወት አለው ባይ ዘአምን ግን ሕጂ ተፈሪድ ወለ ይብል ቃል እግዚአብሔር ስለዚህ ከፍርድ ነፃ ክትወጽእ ትደሊ ነው ከፍርድ ነፃ ክትወጽእ ትደሊ ነው ከኩነኔ ነፃ ክትወጽእ ትደሊ ነው ከኩነኔ ነፃ ክትወጽእ ትደሊ ነው እተም በኢየሱስ ክርስቶስ ዘለው ኩነኔ ይውለሙን ተባይሉ ከም ተጻፈ በክርስቶስ ኢየሱስ በፍጹም ልብኻ እንደሐደ አሚንካ ኩነኔ ይብልካ ኩነኔ ይብልካ ስለዚህ ሕዋተይ ለማዓንቲ ያናይ ምድሓን መዓልቲ ናው እግዚአብሔር መምላስ ሎሚ እግዚአብሔር በቃል ይዛረውኩም አለ በዚህ ምሽት እዚ ኣብ ገዛኩም ኮይንኩም ሕጂ ትሰምዑ ዘሎ አመላ ከተማታት ትግራይ አመላ ዓለም አመላ ኢትዮጵያ ሙሉ ዓለም እዚ መልእክት እዚ ትከታተሉ ዘለኹም ብፍላይ ድማ እዚ መልእክት ቃል እግዚአብሔር ትሰምዑን ዘለኹም ቋንቋውን ትርድእዎ ዘለኹም ትግርኛ ናይ ምድሓን ጊዜ ሎሚ በኢየሱስ ክርስቶስ በፍጹም ልብኩም አሚንኩም كم ناي قلي مدحانيتكم غيركم امينكم تقبلكم دحان ناي زلالم هيوت رخو كبرنا املاح نمكر حليفكم قتلكم من يوم سلا سماي كعب كل ما حساب صلات كتكون يوم زين دق مزامرتي سلا سماي كعيلهم اكلهم احزاب صلات كتكون يوم سب ክርስቶስ مش كونه سبن من تايصلو እንደ حدايلكم ኢየሱስ ወይ በኢየሱስ ስም እንድሕር ዳልካ ሰብ ጻልአካን ምንታይ አረ ነገር አብዚ በደንብ ገራ خزاب ኢየሱስ ስለ ስመይ አኩሎ ማህዛብ ጽሉአት ክትኮን ይሁን ክብል ከሎ ጎይታ ንምንታይ ሰብ ና ኢየሱስ ስም እንድሕር አልዒሉ ሰብ ጻልአካ عجب زيك سب مسلو سب ጻልአካ ዘሎ ይዝመስለካ ነገር ግን እቲ ሰብ ንሱም ነፃ እንድሕር ዘይወፅዩ ኣብ ውሽጡ እንድሕር ናይ ኣጋንንታዊ ስራት እንድሕር ሃልይዎ ኣጋንንቲ ካብዚ ጸልኦ ሽም እንተሎ ሽም ኢየሱስ እዩ እምበር ኢየሱስ እኮ ሕዋተይ
ቃል እግዚአብሔር ይበቀጥታ ኢየሱስ ክትውል የእኺ ሲኺ ስሙዓ ክትወልድ ኢኺ ስሙዓ ኢየሱስ ክትውል የእኺው መልአክ ገብርኤል ንማርያም ክዛረባ ከሎ ነርኢ ብዙሕ ሰብ ኣብዚ ብጣዕሚ ዝገርመኒ ታይ ዝብል ኢየሱስ ክትብል ከለኻ ከምቲ ጎይታ ስለ ስመይ ኩሎም ኣሕዛብ ጽሉዓት ክትኮኑ ኢኹም ክብል ከሎ ካብዚ ተላዒለ ሰብ ኢየሱስ ክብል ከሎ ወይ ኣብ ዝኾነ ታክሲ ወይ ዝኾነ ቦታ ብሽም ኢየሱስ ተይሉ ወይ ኢየሱስ እንድሕር ዳ ኢሉ በቃ ገለ ዓይነት ገይሩ ዝርኦ ሰብ ኣሎ። ኢየሱስ ማለት መድሓኒት ማለት እዩ፣ ናይ ዓለም መድሓኒት ኣዳኝ። ኢየሱስ ማለት ህይወት፣ ኢየሱስ ማለት ሰላም፣ ኢየሱስ ማለት መድሕን ኩሉ ህዝቢ። ነዚ ሉቃስ ወንጌል ምዕራፍ 1 ካብ ቁፅሪ 26 ጀሚርና እንተርኢና ብሻድሻይ ወርሒ መልአክ ገብርኤል ናዝሬት ናብ ትበሃል ከተማ ገሊላ ካብ ዓሌት ዳዊት ዝኾነ ዮሴፍ ንዝበሃል ሰብ ናብ ዝተሓፀየት ናብ ሓንቲ ድንግል ካብ እግዚኣብሔር ተለኣኸ። ስምታ ድንግል ከዓ ማርያም ይበሃል። እቲ መልአኽ ናብቲ ንሳ ዘላቶ ኣትዩ ኦ ሙሉእተ ጸጋ ደስ ይበልኪ እግዚኣብሔር ምሳኺ እዩ፣ ንስኺ ካብ ኣንስቲ ዝተባረኪ ኢኺ በላ። ንሳ ድማ ምስ ረኣየቶ በቲ ቃሉ ደንገጸት፣ ከመይ ዝበለ ሰላምታ እዩ ኢላ እውን ሓሰበት። እቲ መልአክ ከዓ ኦ ማርያም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ሞጎስ ረኺብኪ ኢኺ እሞ ኣይትፍርሒ፣ እነሆ ክትጠንሲ ወዲ እውን ክትወልዲ ኢኺ፣ ስሙ ድማ እዚኣ ረአይዋ ቁፅሪ 31 ምዕራፍ 1 ሉቃስ ቁፅሪ 31 ብደንቢ ረአይዋ። እነሆ ክትጠንሲ ወዲ እውን ክትወልዲ ኢኺ፣ ስሙ ድማ ኢየሱስ ክትብሉ ኢኺ። ክብሪ ንኣምላኽ ይኹን። ስሙ ድማ መን ክትብሉ ኢኺ? ኢየሱስ ክትብሉ ኢኺ። ረኢኹም እግዚኣብሔር በቐጥታ መልአኩ ገብርኤል ኢኹ እዩ ኢየሱስ ክትብሉ ኢኺ፣ ክትፀንሲ ወዲ እውን ክትወልዲ ስሙ ድማ ኢየሱስ ክትብሉ ኢኺ ኢልዋ። ክብሪ ንኣምላኽ ይኹን። እግዚኣብሔር ዝተባረኸ ይኹን። ስለዚ ንሱ ዓብይ ክኸውን እዩ። መን? ኢየሱስ። ንሱ ዓብይ ክኸውን እዩ። ወዲ ልዑል እግዚአብሔር ክበሃል እዩ። እግዚአብሔር አምላክ ዝፋነ ዳዊት ክወዩ ንሱ ኣብ ቤት ያዕቆብ ንዘላለም ክነግስ እዩ። ኣብ ቤት ያዕቆብ ንዘላለም ክነግስ እዩ። ንመንግስት መወዳእታ የብሉን በላ። ናይ ኢየሱስ መንግስቲ መወዳእታ የብላን። ኩሎም መንግስታት ይሓልፉ፣ ይቕየሩ፣ ይልወጡ፣ ይወድቁ፣ ይሞቱ፣ ኣይትንስኡ። ንዘላለም ጸኒዓ ትነብር። ኩሉ ናይ ዓለም መንግስታት ትትናወጽ፣ انت تغير، انت تلوت، انت تقلبت بزتفلالي منقدي نزل علم صانعه تنبر زيت قلابت منغست انتلا ناي غويتا يسوع كريستوس منغستيا زلالماويت منغستي نواريت منغستي كبرنا املاخي نمنغست لما موداتا يبلون بلاي كبرنا املاخي سلازي حواتي نقابزي تلعيد يقويتا سلاسما يا كلهم أحزاب صلوات كتكوني إغوم يبل شعوب زحات أمنتهم نمخحات نسنساتهم حليفهم كوهاون كتسألون يوم مزيد هاي مودعتا الزمن ملكتي بزحات اندقنا توم بكريستوس زأمنوا كيك أريو ننوع لهم غفتنا مودعتا الزمن حالة بتوانتي لما بتعم زقرر نقر امنتهم النافحادو نسنساتهم احليفهم ناتوهاو اندقنا كتسالوا يوم يبلنا مالتي ننو علم تحدنا تحد حليفنا هذا تحدونا تحد حليفنا هذا بتزقر من قدي امنتهم كسكع زغدو تحدنا تحد حليفو كوئي ويكع كوهاو يوم يبلنا زي ناي قد نزغون ناي موداتا زمن ملكتاتي ملكتاتي بزحات حسوت نبيات كل علو نبزحات كسحت ومين وزرع السرت حدا أمود داتا زمن ملكتي لبويتا غابس تزارو
بتعم أزيم بزحات حسوت نبيات كل عليه نبزحات لما نجنا أنت كجور يوم كسحتون يوم مالتي زلازي بدم بيت أشتوعلو أي تدنقو خمس بل حسوت نبيات كل عليهم جناي تدنقت يخاطوا هايلك أشتوعل ترى يخاطوا هايلك على اليوم ترى يخاطوا هايلك يو نبيات نيكزيابير أفير نبيات سحلفون حج زلون ودفي زلون اكزيابير تزاريوم اكزيابير يبل الليلوم تنا اكزيابير ملفت الزم حلالفو سواتي بتعم زجر نجرجن بانصارو أمود داتا زمن قويتا قبست زارو بزحات بتعم حشوت نبيات نبزحات كسعتو زغلون كمزتون سوغن قويتا بدنبي تزارينا سلستاينا نقبر زقبالنا أيتون سونا يكونن كتون سيوم نسخاقن تايقبر أستوعي نسخاقن تايقبر علالي كافري أم كتفلطوهم يقوم يقولك على زيادة سلازي كافري أم يغاتفلطو نبيات زخوانا كاوك الأملاك وصعي زخوانا ملختات كاوك الأملاك وصعي زخوانا استراحة النحرنا خوين بملو كاملاك يقول نسباتنا وأملاك زي قرب نسباتنا وأملاك زي ملس كاو حاتياتهم ناو أملاكهم ملسوا مسك زيابير زي التعارق النبي زي قصة زي مكر زي مهر سباتن زيابيرن زي التعارق النحر الأغوين فريقو لك خمنا زيابير كالفرز زي ولو زي فر النحر الأغوين كاو أملاك يكون سلازاب زيبون تا يدليو تنكاغا يدليو بسنكي بزحي كفات كعام كابوزحات سبات فغري كتنك يايبي بتعمز قرمكم نقر بسنكي بزحي كفات ازي ماني ما يغريني حواتي ناي موداتا زمن ملكت ناي بوز بتعمي بسنكي بزحي كفات زي بتعمي سلازمزح موداتا زمن أزيو بزح كفات سلازمس أزيو بزحات بزحات كفات سلز اللعب أزيو بزح كفات سلز غون كابزي تلعلك كابوزحات سوات فغرخت نكياي أكلس تبوري نورن بهاري تاقوين تغيرني تاقوين تغيراتني تاقوين غمزي قوين نتولو قالك زيابير قنا قديمي يتزاري ناي موداتا زمن ملكت حدا كابوزحات سوات فقرتها تقونيها كتنكي أزي نايميو داتا زمن ملكتي لنا ويتانا يسوس كريستوس عاوزي وسان نجر تزارو قطر 10 اتي كسع موداتا زعقس قناي كسكع موداتا زعقس ناي بوزحات فقرين تتسحل ناي بوزحات فقرين تتنكي فقر حلي زنبر زي الدناقص كمون دما بزي مكرا تحادي حليفه وخلو بزي ملكتات ني موداتا زمن زي تدناقص كم قال املاك صنيع زنبر سب نسو ግን كدحني حواتي بمكرا تسفاي تورث بچግር تسفاي تورث بسئنت تسفاي تورث እግዚአብሔር ተአመን እግዚአብሔር እሙን አምላክ እግዚአብሔር ዝረድ እግዚአብሔር ዘወደ አዘልዕል ተስፋ ዝቆረፀ ተስፋ ዝሕድስ እግዚአብሔር ነገራት ዝቕይር እግዚአብሔር ተስፋ ዝህብ ንተስፋ ቃሉ ድማ እሙን ኮይኑ ዝፍጽም ዘይሐድግ ዘይጥንጥን ሓንሳዕ ምስ ፈትወ ንዘላለም ዝፈቱ ሓንሳዕ ምስ ኣፍቀረካ ንዘላለም ዘፍቅረካ ዘይቕየረካ ዘይልወጠካ ንስኻተ ዘይተቐይርካዮ ንስኻተ ዘይተለዊጥካዮ ስኻነ ኣምላኽ እንተቐሪብካዮ ስኻነ ኣምላኽ እንተፍቂርካዮ ስኻነ ኣምላኽ እንተፈቲኻዮ ስኻነ ኣምላኽ እንተቐሪብካዮ
نزلالم حنس عم سفكر كذا يغير من ينتتبل እግዚአብሔር አምላክ حنس عم سفكر نحوار ذو فكر كبرنا أملاك سلازة تعجز توساني معجز تكسع مودات هذا عجز نسوت أخبريم كدهني نقولهم أهيزاب دما مسكر من تخون نقولهم أهيزاب مسكر من تخون إزوانجين من قصدي عمول علم كسبغي ريم وعدي زي ملكتنا مودات هذا زماني نقولتها مستزارة أنا جرجن موداتو شعي كونن إلو خمس تدارو قبل علي انت قانا موداتو شعي كونن كم زوال بويت هيس كرسوس تا موداتا تركلنيا تتقالل معزيا يلوالو وانجل ويكعام منقست أملاخ أمول عالم كسبه كاللي هواتي لومي هزمنا انتا يسمع زن إز وانجل منقست زي أمول عالم كسبغي شع مودات خون يبلن مودات عالم زخون منقست وانجل ازي منقست وانجل از وانجل منقستي ازنا اغزابير منقستي ازي بالسرات ازي حقوس ازي وانجل قال اغزابير أمول عالم كله مستسب كشع مودات خون انتاينا نسبغ زلنا حز حواتي كوانجل وصاي نسو كنغر انتاي هاوريات انتاي مسويهم حليفهم هاوريات وانجل يمسويهم كالي زقلاقل ولا حد يولمن كالي زمط ولا حد نغير يولمن تايدا نحنا غابينا مصيني تايدا خاوي شخا غابي خمسي خاي الشغل غابي خمسي خي كوانجل وصاي تسو كنت مرون كله እግዚአብሔር ይውል ምክንያቱ እግዚአብሔር كابتن تجميرو كابزا أوريت زفترة تكسكا راي يوحنس زلو بزعبا كريستوس بزعبا منقست أملاق إذا سلازي ازي وانجل ازي منقست أملاق زي أمول عالم كسبا كلغن شعب ودادا غو برقت زيابير عدلو تيو كان تراديكا بحزي خنا قال أملاك أنت تملس يبلس أي ملس أنت الكون إزو وانجل ويكعمن قس أملاك جن أمول عالم كم تسبخ شعمود هذا همز مسخ عن قلب ذابري أمنك أي أمنك فتغا أي فتغا أمود هذا جزء نيجدني وانجل أمول عالم تسبخ نيجدني يوم ودات هذا من نيجد إزي بجدك خوني لقيت أسكرس ما نم زي أمو كفتم جدني قالي موداتا زمن زمت منقست أملاك أمول عالم كتسبغيا وانجل أمول عالم كتسبغيا شعوالا تقدير كون تسمع من قددك أملاك نقدن كفتم يلكال سلازي كسكع شعول لك هذا خير لك هندح ونا يتفلتن قن حزي عدلي وكان هالو اغزابير تايقبل عدلي وكان هالو وانجل مهر وانجل مارو وانجل سبقو حواريات قدسان كلهم وانجل يوم يسوكن يرم حواتي سلاذ وانجل سبق وانجل بسرات وانجل حقوسي وانجل كريستوس يسوسي مداني عالمني عالم مدحانيت كاوصاي مدحان يلن كاوصاي هيوت يلن كاوصاي صدق يلن سلاذ النفس خات فتوى تفكر عند حرد أخوينك نو قال أملاك تملس كبرنا أملاكهم سلازي إزوان جلزي أمول عالم تيكوني لله أمول عالم كسب بخيو إلنا الله مالتي نيجزي بيرسم استبارك أيضا إيش موزين دحرنا خوينو استوسنا نجر سكر نرى بزعام ودع تازمن سلنر إزالنا قدما يسلم كم زيب المعراف حمشته
ምዕራፍ 5 ቁጥሪ 2 ካብ ሓደ ጀሚረ ከንብቦም ኣሕዋትና ብዛዕባ ግዝያትን ወርሓትን ግና ክንፅሕፈልኩም ኣየድልን እዩ ምሰለ ብዛዕባ ንምፅኣት ጎይታ ክንዳሎ ከም ዝግበአና ይዛረብ ዝኽፍል እዩ ሰራቂ ብለይቲ ከም ዝመፅእ ይብል ሰራቂ ብለይቲ ከም ዝመፅእ መዓልቲ ጎይታ እውን ከምኡ ትመፅእ ይብል ሪኢኹም ዶ ሰራቂ ብለይቲ ከም ዝመፅእ መዓልቲ ጎይታ እውን ተመሳሳሊ ከምኡ ክትመፅእ እያ ጎይታ መዓዝ ከም ዝመፅእ ይትፈልጦ ሰራቂ መዓዝ ከም ዝመፅእ ትፈልጥ ኮይንካ ክትሕሉ ኢኻ ክትጥንቀቕ ኢኻ ስለዚ ንዕኡ መብዛሕትኡ ሰብ ዝስረቕ ሰራቂ ዝመፀሉ ሰዓት ስለ ዘይፈልጥ ሰራቂ መዓዝ ከም ዝመፅእ መዓዝ ከም ዝሰርቕ ስለ ዘይፈልጥ እዚ ከዓ ጎይታ ብሰራቂ ገይሩ ዝመሰሎ ምሳሌ ወይ ከዓ ኣብነት ዝሃቦ እንድሕር ዳሪና ሰራቂ ብለይቲ ከም ዝመፅእ ይብል ሰራቂ ብስሩ ብባህሪኡ ዋላ እኳ ቀትሪ እውን ድንገት እንተ መብዛሕትኡ ግን ለይቲ እዩ ፀልማት ደጀን ገይሩ እዩ ዝንቀሳቀስ ነገር ግን መዓልቲ ጎይታ እውን ከምኡ ከም ትመፅእ ንስኻትኩም ብርግፅ ትፈልጢኹም ወይ ጎይታ እውን መዓዝ ከም ዝመፅእ ይትፈልጡ እሺ ጎይታ መዓዝ ከም ዝመፅእ እንድሕር ዘይትፈልጥ መዓዝ ከም ትኸይድን መዓዝ ከም ዝወስደካ እንድሕር ዘይትፈልጥ እንታይ ግበር እዩ ዝብለካ ዘሎ ሂወትካ ግን ኣዳልዋ ኣብ ሰማይ ሃፍቲ ኣክብ ጽድቂ ሃሊና ንንበር ኣብ ሰማይ ጽድቅ ንኣክብ ንክርስቶስ ኢየሱስ ብፍጹም ልቡና ኣሚና መንገዲ ሓቂ ሂወት በይኑ ምዃኑ ተረዲእና ንዑ ኣሚና ንንበር ባይዘው በዚ ኣጋጣሚ ሰብ ዝጸናናዕ بقال أملاقي هيوتو زغير بونجيلي تاريخ كازغير بونجيلي مدرنا تغير بونجيلي زخون يكون هاجر مدرن وانجيل زتسبخو مدري وانجيل يسمع مدري بروخ مدري يزغو سلازي كلاتكم أزمان اختزي تسمعوا ناي منفساوي ناي وانجل ممران أو زخون يغن بوتا أقات آمن وانجل سبو وانجل سبو هزمنا وانجل يزلي غالي يلي وانجل يزلي سوري وانجل نكزا بيركا كالي منم نقر زدل نقر يلي تازنا مرت زلان زلالم تنبر إذا تريت وانجل قال እግዚአብሔር ስመህ قال እግዚአብሔር መሃር ክብርን እግዚአብሔር ይሁን ሰባት ሰላም እዩ ዘተአማመን ይኽብል እንተለው ከምቲ ነፍሰ ጹር ሕማም ሕርሰ ብዝሕዛ ብድንገት ጥፍኣት ክመጾም እዩ ፈጺሞም ከምልጦ ይኽእሉን እዮም ኣሕዋትና ንስኻትኩም ግን ኣብ ጸልማ ስለ ዘይትነብሩታ መዓልቲ እቲኣ ከም ሰራኣይ ትመጸኩምን እያ ንስኻትኩም ደቂ ብርሃን ደቂ መዓልቲኹም ንሕና ደቂ ለይቲ ወይ ደቂ ጸልማት ኣይኮናን እምበር ንንቃሕ ርእስና ንቆጻጸር እምበር ከምቶም ካልኦት ደቀስቲ ኣይንኹን ቶም ዝድቅሱስ ብለይቲ እዮም ዝድቅሱ ቶም ዝሰኽሩ ብለይቲ እዮም ዝሰኽሩ እሞ ንሕና ግና ደቂ መዓልቲ ስለ ዝኾንና እምነትን ፍቕርን ከም ድርዒ ለቢስና ናይ ድሕነት ተስፋ ከዓ ከም ቁራዕ ርእሲ ደፊእና ርእስና ብምግታእ ንንበር እግዚአብሔር ብጎይታና በኢየሱስ ክርስቶስ ድሕነት ክንረክብ እምበር ንቁጣዕ ኣይፀውዕናን እሞ انت نقحنا وي انت دقسنا مسو حبرنا بهوت من تغنبر يلو كريستوس منتانا موت يبل نا እግዚአብሔር ስም መስተባረክ ይሁን ስለዚህ አዋቴ ንንቃህ አይን ደቅስ ወዳታ ዘመን ምልክታት ነራለና ስለዚህ ኣብዚ ዘመን እዚ ማዓዝን ከመይን ከም ትኸድ ማዓዝ ከም ዝወስደካዊ ማዓዝ ከም ትኸድ አይትፈልጥ ህይወትካ ግን አዳልዋ ህይወትካ ግን ምስ ክርስቶስ ተዓርቅ ህይወትካ ግን በክርስቶስ በኢየሱስ አሚንካ ክድሕን ግበር كبرين እግዚአብሔርን አምላክና ይሁን ብዛዕና ይሞዳታ ዘመን ከላይ ክፋል ፍንቅጹ ላይና ነገር ግን ሓደ ነገር ክዛረብ ይደል እንታይ አይነሱ
እዚ ሁሉ ትዛረበና ዘሎ ንምንታይ እዩ እዚ ሁሉ ትዛረበና ዘሎ ንምንታይ እዩ እዚ ሁሉ ትዛረበና ዘሎ ህይወትና ምእንተ ዳሊና ያ ክንጸንሕ ብወዱ ኢየሱስ ክርስቶስ አሚንና ምእንቲ ናይ ዘላለም ህይወት ክንረክብ እዩ እዚ ሁሉ ዝዛረበና ዘሎ እዚኣ ተዛሪበን ካልኣይ ክፋል ቀጻሊ ናይ መወዳእታ ዘመን እንደገና እውን ክንቀጽልና ማለት እዩ ክብርና አምላኽ ይሁን ዮሐንስ ወንጌል ምዕራፍ 3 ቁጥር 16 ኩሉ ብኡ ዝኣምን ይብል ኩሉ ጻዕዳ ይኹን ጸሊም ይኹን ሓበሻ ይኹን ፈረንጂ ይኹን ኩሉ ብክርስቶስ ዝኣምን ኩሉ ንእሽተን ይኹን ዓብይ ይኹን ብክርስቶስ ዝኣመነ ዘበለ ናይ ዘላለም ህይወት ምእንቲ ክረክብ ርኢኹም ናይ ዘላለም ህይወት ብመን ይርከብ ብክርስቶስ ብምእማን ከይጠፍእሲ እግዚአብሔር ንሓደ ወዱ በይዛ ገይሩ ክስካዕ ዝህብ ክሳዕ ክንዲዚና ዓለም ኣፍቀሮ ይብል እግዚአብሔር ንወድና ዓለም ዝላኹ ዓለም ብኡ ምእንቲ ክድሕን እምበር ይብል ኢኹም እግዚአብሔር ንወዱን ኢየሱስ ክርስቶስ ዝለኣኾ ናብዚ ምድሪ እዚ ንምንታይ እዩ ዓለም ኩላ ብኡ ኣሚና ምእንቲ ክድሕን ስለዚ ንመን ኢኻ ትኣምን ንመን ኢኻ ትኣምን ንመን ኢኻ ትውከል እቲ ቃል ዝብለካ ዲኻ ትሰምዕ ወይስ ሰብ ዝብለካ እቲ ቃል ዝብለካ ዲኻ ትሰምዕ ወይስ ወለድኻ ዝብለካ እቲ ናይ እግዚአብሔር ቃል ዝዓበየካስ ወይስ ናይ ወለደይ ትብሎ ደጊመ ይብለኩም ኣለኹ ናይ ወለዲ ዝውረስ እምነት የለን እምነት ናይ ግልዩ እምነት ናይ በይንኻ እዩ ብግልኻ ብበይንኻ ኢኻ ትጥያ ውርሲ ገዛ ገንዘብ ትዕስቶ ገለ ርስታት ተብል ትኽእል ኢኻ እምነት ግን ናይ ግሊ ኩሉ ብኡ ዝኣምን ናይ ዘላለም ህይወት ምን ትኽረክብ እምበር እዩ ክብርና አምላኽ ስለዚህ ኣሕዋተይ ለማዓንቲ ሓደ ፃውዒት ክገብረልኩም በዚ ሰዓት እዚ ኣነ ብክርስቶስ ኣሚነ ክድሕን ይደልየ ናይ ዘላለም ህይወት ክረክብ ይደልየ ንስሓ ከኣቱ ይደልየ ዝብል ሰብ ሕጂ ኣብ ገዛኹም ኮይንኩም እዚ መልእኽቲ ትሰምዑ ምሳይ ናይ ንስሓ ጸሎት ክትጸልዩ ትኽእሉ ኢኹም ኣብ ሙሉእ ዓለም ዘለኹም ኣብ ሙሉእ ትግራይ እውን ዘለኹም ኤቨን ኣብ ሙሉእ ኢትዮጵያ እውን ኮይንኩም ድንገት እዚ መልእኽቲ እዚ ብዩቲዩብ ቻናልና ይኹን ብሳተላይት ደደቢት ሚድያ ይኹን ናይ ምስማዕ ዕድል ዘጋጠመኩም እሞ ከዓ መንፈሳዊ ቃል ኣምላኽ ክመሃር ይደልየ ክፈልጥ ይደልየ ትብሉ ድማ ኣብ ታሕቲ ለኩም 3 ስልኪ ቁፅሪ መማረፂ ብዝደለኹም ደውሉልና እግዚአብሔር ይባርኩም ሓቢርና ናይ ንስሓ ጸሎት እንጸልይ እግዚአብሔር ሆይ በሉ የምስግነካ ኣለሁ እግዚአብሔር ሆይ ኃጢአተይ በደለይ የቅረበልልኝ ጎይታ ኢየሱስ ንስኻ ስለ ኃጢአተይ ስለ በደለይ ኣብ መስቀል ከም ዝተሰቐልካ ከም ዝሞትካ ከም ዝተቐበርካ ሞተ ሽኒፍካ ብሳልሳይ መዓልቲ ከም ዝተሳእኻ ኣነ ኣምኒ ኃጢአተይን በደለይን ብደምካ ሕፀበኒ ዓለምን ሰይጣንን ኃጢአትን ክፉ ስራሕን ክሒደየ ኣለኹ ጎይታ ስመይ ኣብ ሕይወት መጽሓፍካ ጸሓፈለይ ስለ ጸሓፍካለይ የምስግነካ ኣለሁ አሜን እግዚአብሔር ይመስገን ክብርና አምላኽ ይሁን ስለዚህ እግዚአብሔር አምላኽ ምሳኻትኩም እዩ ክብርን እግዚአብሔርን አምላኽና ይሁን ኩሉ ድማ ኣሕዋተይ እምነትና ተስፋና አምላኽ እንድሕር ዳ ጌርና ዘይቕየር ዘይልወጥ ነገር የለን እዚ ሕጂ ንሪኦ ኩሉ ኣብ ምድርና ዝተፈላለዩ ህዝብና ይሁን ተፈናቀልትና ይኹኑ ከምኡ ድማ ብዝተፈላለየ ፀገምን ጥሜትን ቁርን ጭንቀትን ፍርሕን ዘሎ ኩሉ እንደገና እዚ ነገር እዚ እግዚአብሔር ከልዕለ ይኸዋት እግዚአብሔር ቀይረ ይኸዋት ክብርና አምላኽ ይሁን ዋና ነገር ሕጅውን ኣይንዳናገር ተስፋና ኣብ እግዚአብሔር ንግበር ኣብ ቃሉ ንግበር ንጸልቕ ኩላትና ስለ ምድርና ንጸሊ ስለ ህዝብና ንጸሊ ክብርን እግዚአብሔር ይሁን እስኪ ንሽተን ደቂቃ ንጸሊ አምላኽና እግዚአብሔር ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካ ኣለና
ጎይታ ክብሪ ኩሉ ንዓኻ እዩ ንስኻ ዓብይ ኣምላኽ ኢኻ ኩሉ ትኽእል ድማ ኣምላኽ ኢኻ ጎይታ በዚ ሰዓት እዚ ሕጂ እውን ጎይታ ስለ ምድረይ ስለ ህዝብና ይጽለ ኣለኹ እግዚአብሔር ኣምላኽ መፍትሒ ካባኻይ ቃልካ ክዛረብ ከሎ እቲ ንሰብ ዘይከኣሎ ንእግዚአብሔር ግን ይከኣሎ እዩ ስለዚህ በዚ ሰዓት እዚ እግዚአብሔር ኣምላኸይ ሕጂ እውን ንትግራይ ንህዝቢ ትግራይ ንኣዶ ትግራይ እግዚአብሔር ኣምላኸይ በኢየሱስ ክርስቶስ ስም ጎይታ ንኹሉ ህፃን ዓብይ መንእሰይ ኩሉ ከይበልካ ጎይታ ብሽም ኢየሱስ ንስኻ ክትረድአና ንጽለለና ንጉስ ዳዊት ከምዚ ረድኤተይሲ በቲ ሰማይን ምድርን ዝፈጠረ እግዚአብሔር ኣምላኽ ንስኻ ክትረድአና ንጽለለና ምድሓን ካባኻ እዩ ከም ዝበለ ዮናስ እግዚአብሔር ኣምላኽ ፍጺምካ ነዛ ምድሪ እዚኣ ክተድሕና ፍጺምካ ነዛ ምድሪ እዚኣ ክተሻግራ ናፍቲ ንስኻ ዝረኣኸላ ተስፋ ክተእትዋ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ይጽለለ እግዚአብሔር ኣምላኽ ከምኡ ድማ እግዚአብሔር ሆይ ንመራሕትና ንስኻ ፍጹም እግዚአብሔር ኣምላኽ ሰላም ክትቦም እግዚአብሔር ኣምላኽ ንስኻ ክትሕግዞም ንስኻ ክትረድኦም ከምኡ ድማ እግዚአብሔር ኣምላኽ ንህዝቦም ተኣማኝነት ከግልግልውን ጸጋኻ ከተብዝሐሎም ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ይጽለለ እግዚአብሔር ኣምላኸይ ኣብ ሙሉእ ከተማታት ትግራይ ገጠራት ትግራይ ካብ መረበቶም ተፈናቂሎም እግዚአብሔር ኣምላኽ ኣብ ቁሪ ዘለው ኣብ ጥሜት ዘለው እግዚአብሔር ኣምላኽ ሕጂ እውን እንደገና ጎይታ ክረምቲ ዘርክቦም ንዘሎ ኣዴታት ኣቦታት እግዚአብሔር ኣምላኽ ህፃውንቲ ፍጹም በዛ ዓመት እዚኣ ናብ መረበቶም ክምለሱ እግዚአብሔር ሆይ ናብ ዕቕሎም ክምለሱ ናፍታ ዝፈትዋ ገዛም ክምለሱ እግዚአብሔር ኣምላኽ ፈጺምካ ንስኻ ክትረድኦም ጎይታ ንስኻ እንድሕር ደኣ ኢልካ ንስኻ እንድሕር ደኣ ጎይታ ፈቂድካ ማንም ዘቕሞም ዝኽልክሎም የለም እሞ ኣብዚ ዓመት ናብ ገዝኦም ናፍታ ዓቐልቲ ገዝኦም ናፍታ ሙቕቲ ገዝኦም እግዚአብሔር ሆይ ናፍታ መረበቶም ናፍታ ቦቶኦም ናፍታ መሬቶም ናፍታ ገዝኦም እግዚአብሔር ኣምላኽ ክትምልሶም ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ይጽለ ኣለኹ ጎይታ ከምኡ ድማ አንጻር ትግራይ አንጻር ህዝብና አንጻርና ሁሉ እግዚአብሔር አምላኸይ ብዝተፈላለየ መንገዲ ጾም ጸሎት እናአወጁ ነገር ግን ካብ ዝተፈላለየ ዓዲ ንትግራይ እግዚአብሔር አምላኸይ ከም ዓመፀኛ ከም ሓንቲ ድማ እግዚአብሔር አምላኸይ ሁሉ ከም ህዝብ ድማ ጎይታ ዝረግሙና ከጥፉና ዝደልዩ ሁሉም እግዚአብሔር አምላኽ ብሽም መንፈሳዊ ሽፋን ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ፈጺምካ እግዚአብሔር ሆይ እዝመርገም በልዓም ክትሰብሮ ይጸለለ ብጎይታ በኢየሱስ ስም አንጻር ህዝብ ትግራይ ዝርገም አንጻር ህዝብ ትግራይ ዝጥንቆል እግዚአብሔር አምላኽ አንጻርና ሁሉ ዝዝረብ ዝርገም ዝጽለ እግዚአብሔር ሆይ ናይ ዓመት ጸሎት እግዚአብሔር ሆይ ከምቲ ኤልዛቤል ናይ ዓመት ጾም አውጃ ናንዳም ማታ መሬት ናይ ናውቴ ወሲዳ ንዕወቅቲላ ንሰብኣያን ኣክዓብ ዝሃበቶ እግዚአብሔር አምላኸይ በኢየሱስ ስም ዓመፅ ንኸይሰርሕ ዝተኸልከለ እዩ ናይ ዓመፅ ጸሎት ናይ ዓመፅ መርገም በኢየሱስ ክርስቶስ ፈጽሙ ይሰበር እግዚአብሔር ሐቀኛ ዳኛ ሐቀኛ ፈራዲ ስለ ዝኾንካ አቀረባ ድማ እግዚአብሔር ነዚ ህዝብ እዚ ብርሃን ስለ ትገብረሉ ብርሃን ስለ ተብርህ ሰናይ ስለ ዝኸውን ድንቅ ነገር ስለ ዝኸውን እግዚአብሔር አምላኸይ ናይ በሐቂ ሙሉእ ሓጎስ ደስታ ብርሃን ሰላም ዕረፍቲ ስለ ዝኸውን ኣብዚ ምድሪ እዚ የምስግነካ ኣለኹ ከምኡ ድማ ጎይታ ንዝተጨነቐ ህዝቢ ሁሉ ኣብ ኤርትራ ኣብ ኣምሓራ ኣብ ዓፋር እግዚአብሔር አምላኽ ከምኡ ድማ እግዚአብሔር አምላኽ ኣብ ኢትዮጵያ ክልላት እግዚአብሔር አምላኸይ ምስኪን ዝተጨነቐ ህዝቢ ሁሉ ንስኻ ክትረድኦ እግዚአብሔር ኣቦ ይጽለ ኣሎ ናይ ዕብደት መንፈስ ናይ በልዓም መንፈስ ግን ፈጺሙ ዝተኸልከለ እዩ ጎይታ ክብሪ ሁሉ ንዓኻ ይኹን ስለ ዝሰማዕኻና ተመስገን ጎይታ በኢየሱስ ስም አሜን እግዚአብሔር ይባርኩም ቀጻሊ ብኻሊእ ርእሲ ክንራኸብ ኢና ሰሰናይ ንዓኹም ሻሎም
تبرست رستي إليك يملأ يومتي محلك لزلالم ما تكري كن كميخا تبرست رستي إليك يملأ يومتي محلك لزلالم ما تكري كن كميخا ዮሐንስ ምዕራፍ 10 ኣስዒቡ ድማ ኢየሱስ ከምዚ በለ እማን እማን እብለኩም ኣለኹ እቲ ናብ ደም ባባጊዕ ብበሪ ዘየኣቱ ብኻልእ ወገን ደይቡ ዝኣቱ ንሱ ሰራቕን ጉሒላን እዩ እቲ ብበሪ ዝኣቱ ግና ንሱ ጓሳ ባጊዕ እዩ ንዕኡ እቲ ሓላዊ በሪ ኸፍተሉ ተናባጊዕ እውን ድምፁ ይሰምዓ ነተናባጊዑ ከዓ ብብስመን ጸዊዑ የውፀን ንኹለን ነተናባጊዑ ምስ ኣውፀአን ድማ ቀቅድሚአን ይኸይድ እተናባጊዕ እውን ድምፁ ስለ ዘለለያ ይስዕብኦ ንኻልእ ግና ድምፁ ስለ ዘየለለያ ካብኡ ይሃድማ እምበር ኣይስዕብኦን እየን ኢየሱስ ነዚ ምስሊ እዙይ መሰለሎም ንሳቶም ግና ነቲ ዝተዛረቦም ኣየስተውዓልዎን ሽዑ ኢየሱስ ደጊሙ ከምዚ ይበሎም እማን እማን እብለኩም ኣለኹ እቲ በሪ ኣባጊዕ ኣነ እየ እቶም ቅድመይ ዝመፁ ኹላቶም ሰረቕትን ጓሓሉትን እዮም ግና ተናባጊዕ ኣይሰምዖምን እቲ በሪ ኣነ እየ ብኣይ ዝኣቱ ክድሕን እዩ ክኣቱን ክወፅን እዩ መውፈር እውን ክረክብ እዩ እቲ ሰራቒ ግና ክሰርቕን ክቐትልን ከጥፍእን እንተዘይኮይኑ ኣይመፅን እዩ ኣነ ግና ህይወት ምእንቲ ክረኽቡ ብምልኣት እውን ምእንቲ ክረኽቡ እየ ዝመጻኹ ሕያዋይ ጓሳ ኣነ እየ እቲ ሕያዋይ ጓሳ ህይወቱ ቤዛ ባጊዑ ሕሊፉ ይህብ እቲ ጓሳ ዘይኮነ ዕሱብ ግና ነተናባጊዕ ዘይጥሪቱ ስለ ዝኾና ተኽላ ክመጽእ እንተረኣየ ነተናባጊዕ ሓዲግዎን ይሃድም እቲ ተኽላ ድማ ነተናባጊዕ ይምንጥለን ይብትነን እውን ዕሱብ ስለ ዝኾነ ከዓ ይሃድም ብዛዕባ ተናባጊዕ እውን ግዲ የብሉን ሕያዋይ ጓሳ ኣነ እየ ኣብ ንዓይ ከም ዝፈልጠኒ ኣነ እውን ንኣብ ከም ዝፈልጦ
ነባጊዐ ይፈልጠን እየ እተናባጊዐ እውን ይፈልጣን እየን ንህይወተይ ከዓ ቤዛተ ናባጊዕ ኣሕልፋ ካብዚ ሞጓስ እዚ ዘይኮና ካልኦት ኣባጊዕ እውን ኣለዋኒ ንዓተን ድማ ከምፀአን እየ ቃለይ እውን ክሰምዓ እየን ሓደ መጓሰ እውን ክኾና ጓሰአን እውን ሓደ ክኸውን እዩ መሊሰን ክወስዳ ንህይወተይ ቤዛ ሕሊፈ ዝህባ ስለ ዝኾንኩ ኣብ የፍቅረኒ እዩ ባዕለይ እየ ቤዛ ሕሊፈ ዝህባ እምበር ካባይ ዝወስዳስ ሓደ እኳ የለን ቤዛ ክሕልፋ መሊሰ እውን ክወስዳ ስልጣን ኣለኒ ነዚ ትእዛዝ እዚ ካብ ኣቦ እየ ዝተቐበልክዎ ብዛዕባ እዚ ነገር እዚ ድማ ኣብ ማእኸል ኣይሁድ መሊሱ ምፍልል ኣይኮነ ሽዑ ካብኣቶም ብዙሓት ጋኔን ሒዝዎ እዩ ዓቢዱ እውን እዩ ንምንታይ ኢኹም ትሰምዕዎ በሉ ካልኦት ግና እዙይ ጋኔን ናይ ዝሓደሮ ዘረባ ኣይኮነን ጋኔን ዶ ኣዒንት ዕውራት ክኸፍት ይከኣለ እዩ በሉ ሽዑ ኣብ ኢየሩሳሌም በዓል ምሕዳስ ህንጻ ቤተ መቕደስ ኮነ ግዚኡ ከዓ ክረምቲ ነበረ ኢየሱስ ድማ ኣብ ቤተ መቕደስ ኣብ ገበላ ሰሎሞን ይመላለስ ነበረ ሽዑ ኣይሁድ ከበብዎ እሞ ክሳዕ መዓዚኻ ኣብ ጥርጥር ተንብረና ንስኻ ክርስቶስ እንተ ደኣ ኾይንካ ኣጊድካ ንገረና በልዎ ኢየሱስ ድማ ነጊረኩም ኣይኣመንኩምንን ንዓይ ዝምስክረለይ ዝብስም ኣቦይ ዝገብሮ ዘለኹ ግብርታት እዩ ንስኻትኩም ግና ከምቲ ዝበልኹኹም ካብ ተናባጊዒ ስለ ዘይኾንኩም ኣይተኣምኑንን ኢኹም እተናባጊዒ ግና ድምፀይ ይሰምዓ እየን ኣነ ከዓ ፈልጠን እየ ንሳተን እውን ይስዕባኒ ኣነ ከዓ ናይ ዘለኣለም ህይወት እህበን ንዘለኣለም ድማ ይጠፍኣን እየን ካብ ኢደይ እውን ዘሕድገን ሓደ እኳ የለን እቲ ንዓኣተን ዝሃበኒ ኣቦይ ካብ ኩሉ ይዓቢ እዩ እሞ ካብ ኢድ ኣቦይ ክሕድገን ዝኽእል ሓደ እኳ የለን ኣነ ንኣበን ሓደ ኢና ኢሉ መለሰሎም ሽዑ ኣይሁድ ክቅጥቅጥዎ መሊሶም እምነልዓሉ ኢየሱስ ድማ ካብ ኣቦይ ብዙሕ ሰናይ ግብርታት ኣረእኹኹም ካብኣተን በየንቲ ግብሪ ኢኹም ብእምኒ ክትቅጥቅጡኒ ትደልዩ ዘለኹም በሎም ኣይሁድ ከዓ ብእምኒ እንቅጥቅጠካ በቲ ጽቡቕ ግብርታትካ ዘይኮነስ ሰብ እንተለኻ ንባዕልኻ ኣምላኽ ብምግባር ንእግዚኣብሔር ብምጽራፍካ እዩ ኢሎም መለሱሉ ኢየሱስ ድማ ኣብ ሕጉኹም ኣነ ኣማልኽቲ ኢኹም በልኩ ዝብል ጽሑፍ ዶ የለን እዩ እቲ ጽሑፍ ክሰዓረ ይኽእልን እዩ ነቶም ቃል እግዚአብሔር ዝመጸሎም ኣማልኽቲ ካበሎም ነቲ ኣብ ዝቐደሶ ናብ ዓለም እውን ዝለኣኾ ደኣ ወዲ እግዚአብሔር እየ ስለ ዝበልኩኹም ከመይ ኢልኹም ንእግዚአብሔር ትጻረፍ ኣለኻ ትብሉን ኣለኹም ግብረ ኣቦይ እንተዘይገበርኩ ኣይትእመኑኒ ዝገብሮ እንተ ደኣ ኾይነ ግና ንዓይ እኳ እንተዘይኣመንኩም ኣብ ኣባይ ምህላው ኣነ እውን ኣብ ኣቦ ምህላወይ ምእንቲ ክትፈልጡን ክተስተውዕሉን ነቲ ግብረይ እመንዎ እናበለ መለሰሎ መሊሶም ድማ ክሕዝዎ ደለዩ ንሱ ግና ካብ ኣእዳዎም ኣምለጠ መሊሱ ናብታ ዮሐንስ ቀደም ዘጥምቐላ ዝነበረ ስፍራ ናብ ማዕዶ ዮርዳኖስ ከደ ኣብኣ እውን ተቐመጠ ብዙሓት ድማ ናብኡ መጺኦም ዮሐንስ ሓንቲ ተኣምራት እኳ ይገበረን እቲ ዮሐንስ ብዛዕባ ዝሰብ እዚ ዝተዛረቦ ግና ሓቂ ኾነ በሉ ኣብኡ እውን ብዙሓት ብእኡ ኣመኑ